Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو. گهوٻاٽا گهن چڪر تون پريشان ڇو ٿو ٿين تون جو پريشان ٿو ٿين نه ته ٻوٿ صفا جابلو ٻڪر جهڙو ٿي ٿو وڃئي. ٻه ٻه ائين لڳندو آ ڄڻ سيٺياڻي بجو ڏئي ڀڄي وئي اٿئي. ڪيئن نه پريشان ٿيان گلو. سيٺ ڌنو ٽوني حواليء کي وٺي ويا آهن شهر. شام ٿي وئي آ اڃا تائين اتان ڪو ڪتو به نه آيو آ. تون فڪر نه ڪر گهوٻاٽا. اڃا سج گهڻو مٿي آ، ڪتا جلدي موٽي ايندا. او، منهنجو مطلب آ، سيٺ وارا جلدي ايندا. الاء ڪهڙي مهل ايندا. يار آيا. چاچو انڪل توهان کي لک لک مبارڪون هجن. اڙي ڇا جون مبارڪون، منهنجي ته اڃا مڱڻي به ناهي ٿي. منهنجو پٽ حوالي ۽ ڌنو ڪاٿي هن؟ چاچا گهوٻاٽا، خوشي حوالي ۾ بيهوش ٿي وئي. آئي جو اسپتال ۾ ته ڌنو داخل. اي وا ٽوني، هي چوين ڇا ٿو؟ ترس ترس، هيڊ ۾ ڪچرو اچي ويو ٿي ڇا؟ خير ته آهي ٽوني آ پٽ، منهنجو مقصد آ ته پٽ ٽوني. ها ها خير، الله ڪندو خير ٿيندو چاچو. پر خبر ته پوي، آخر ٿيو ڇا آهي؟ ٻڌايو ڇو ڪونه ٿا؟ اسان شهر جي بينڪ ويا هئاسين، اتي اسان کي ايڏي خوشي ملي، ايڏي خوشي ملي. ڇو؟ بينڪ ڀلا مواليء جي نالي ٿي وئي هئي ڇا؟ ها؟ حوالي بينڪ لميٽيڊ هڪ اڪائونٽ کولائڻ تي پنج ڀنگ جا پيالا ڦري. نه گلو نه، حوالي جي اڪائونٽ ۾ 20 ڪروڙ پيا آهن، 20 ڪروڙ پيا آهن. جڏهن حوالي کي اها خبر پئي ته هن جي اڪائونٽ ۾ 20 ڪروڙ پيا آهن، هو خوشي ۾ بيهوش ٿي ويو، بيهوش ٿي ويو. ڇا؟ حوالي بيهوش ٿي ويو؟ پوء سيٺ ڌنو حوالي کي اسپتال ۾ کڻائي ويو. 20 ڪروڙ روپيا! ها انڪل، کوٻاٽا انڪل 20 ڪروڙ روپيا 20. کوٻاٽا توکي لک لک مبارڪون هجن، تون ته هاڻي ڪروڙ پتي ٿي ويو آن. ڳالهائي ڇا ٿي ڪا خبر پوي ٿي پئي. ڇا هوندو آ گوباٽي جو؟ توکي ڪيئن خبر تو ڪاٿئون ڏٺو؟ مون کي سڄي خبر اهي ته ان نڀاڳي وٽ نفس پتو ڪونهي باقي سڀ ڪجهه اٿس. نه مان، چاچي گهوٻاٽي کي ته ناس پتو ڄمڻ کان ئي ڪونه هيو. هو ناهي جيڪو زال مڙس کي ٿيندو آهي. او نڀاڳي، زال مڙس ۾ جهيڙو ٿيندو آ، زال مڙس ۾ صلح ٿيندو آ، وري اولاد ٿيندي آ، تون ڇا ٿي چوڻ چاهين؟ ها، اهو گهوٻاٽي جو اولاد. ڪير؟ حوالي؟ ها، اهو نڀاڳو حوالي، ياد ئي ڪونه پيو اچي. خبردار! جو گهوٻاٽي کي نڀاڳو چيو اٿئي. مڃان ٿي، مان برابر مڃان ٿي پئي ته گهوٻاٽو پهرين نمبر جو نڀاڳو آ. پر اڄڪلهه پيسي وارو آ. پيسي واري کي ڪڏهن به نڀاڳو ناهي چئبو. تون حواليء کي سيٺ حوالي چئو. ڇو ته پيسي وارو سيٺ ٿيندو آ. اما، منهنجي دل ٿي چوي ته حوالي ڪروڙ پتي هجي ته منهنجو پتي هجي. ڇوري گهڻو ڪري سياڻي ٿي وئي آن جو هاڻي آئي آن پير تي. مان پاڻ سوچان ٿي پئي ته انهي گهوٻاٽي واري پٽ حواليء کي ڏيونس ٿا پيا گهوٽو. اما، او اما، اهي 20 ڪروڙ ڪيترا پيسا ٿيندا آهن؟ ايترا ٿيندا آهن جو اها کٽ ڀرجي وڃي. ۽ اهي پنج ئي ڇهه مشڪرن جي ڳوٺ جا هجن ۽ مان انهن پنجن ڇهن سان شادي ڪيان. نه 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 اها خراب ڳالهه آهي. گهڻي لالچ به نه ڪرڻ کپي. منهنجي لاء ته هڪڙو حوالي ئي کوڙ آهي. او ڇوري نڀاڳي اهڙا پور نه پچاء. هيانء نه ڦاٽي پوئي. اما، هي منهنجو هيانء آهي، ڪوئي ڦوڪڻو ناهي جو ڦاٽي پوندو. اما، دعا ڪر ته حوالي جلدي موٽي اچي ته مان حواليء جو ديدار ڪيان. منهنجو دارو، دوا، ديدار آ. حڪيمن کي ڏيکارڻ بيڪار آ. دارو دوا. ٻليء کي خواب ۾ ڇڇڙا. مان آهيان جو رڳو هنن کان پئسن روڙڻ جون ٿي ترڪيبان سوچان. اها دارو دوا ديدار آ. هاء سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي ڇوڪري. اڃا تو مون کي سڃاتو ئي ناهي. پر پڻهين ئي ڪونه سڃاتو تون ڇا سڃاڻين. اڱڻ ٻهاريان تنهنجون واٽون نهاريان او يار سڄڻ هاء اڱڻ ٻهاريان. السلام عليڪم. وعليڪم السلام. ادا جمن هي اٿئي سيٺ ڌنو مشڪرن جي ڳوٺ جو صفا وڏو هون هون. وات سنڀالي ڳالهاء. زبان آ چم جي ڪنهن نه ڪم جي ۽ منهنجو مقصد آ ته ڳوٺ جو صفا وڏو مڙس. اڙي هاڻي مٿو نه کائو، گلا خور ڪنهن جاء جا. منهنجو نالو اٿو ڌنو ڌوٻي، اهڙي هڻندوسانو گهوٻي جو گهر به هت ڪونه ايندو. سيٺ صاحب اسان تنهنجا ڪن ڀرايا آهن. ادي جو مطلب آ ته اوهان جون اکيون کولڻ آيا آهيون، پر ڇا ڪيون ڪڏهن ڪڏهن وات مان سچ نڪري ٿو وڃي. اوهان هليا ويا آهيو شهر حوالي جي ميٽرڪ پاس ڪرائڻ، نه ته اهو قصو، اهو قصو ته مان توهان کي اڳ ۾ ئي ٻڌائي ڇڏيان ها. اڙي ڪهڙو قصو؟ بابا سگهڙ ۽ ستليء جو، سگهڙ به ته هاڻ موٽي آئي آهي نه. عيدن خبردار! ڪنهن جي گلا ڪرڻ کان اڳ ۾ اهو سوچي ڇڏ ته تون به ماء ڀيڻ وارو آهين. صاحب اهڙي ڳالهه ناهي، اسين پيرن جا پٽيل آهيون، باقي عزت ۽ رحمت اسان جي نصيب ۾ ئي ناهي. اک پٽ صاحب اک پٽ، سوتلي ۽ سگهڙ جو چڪر وڃي ٿو چوٽ چڙهندو. اسان جو ڪم هو چوچڙي ڏيڻ، باقي ٻڀڙ اٿي يا دونهون، اچو ته عيدن. دلي، مان سمجهان ٿو ته اهو سڀ ڪجهه ڪوڙ آ. مڙئي سيٺ ڌنو ۽ ٽوني حواليء کي بيوقوف پيا بڻائين، نه ته ڪاڏي منهن مريم جو ڪاڏي ٽنڊو الائي يار، ڇا حوالي ڇا هيڏي رقم. اڙي اهي پنهنجا خيال پاڻ وٽ رک. حوالي ڪروڙپتي ٿي ويو آ اهو سچ آهي. اڙي تون نوڪر آهين ۽ تنهنجي سوچ به نوڪرن واري آ. الائي ڪهڙي مون کي کپر کاڌو جو مان تو جهڙي چنڊي سان شادي ڪيم. تو مون کي ڏٺو آ يا پڻهين کي؟ گلي، مون کي ته تنهنجي ڳالهائڻ مان بيوفائي جي بوء ٿي اچي. مون کي به تو مان ڌپ ايندي آهي پر مون به ته توکي برداشت ڪيو آ نه. تون به مون کي برداشت ڪر، نه ته مان حوالي سان شادي ڪرڻ جو به سوچي سگهانء ٿي. ڌنو ڌوٻي جو به آپشن موجود آهي مون وٽ. خبردار گلي، ڪاوڙ اسان کي به ايندي آ. ها، توڙي جو اسان سادا ماڻهو آهيون، پر بيغيرت ناهيون. اڙي منهنجي قسمت ڦٽل هئي، قسمت ڦٽل هئي، جو تو جهڙي چنڊي ۽ سڃي سان شادي ڪيم. گلي، زمانو بدلجي ويو آ. ها. پٽ جي ڪاوڙ ماء تان لهي ڪونه ٿي ۽ زال تي چڙهي ڪونه ٿي. مان به اهو پٽ آهيان الا. بس ڪر وي، تون پٽ نه پر نوڪر آهين. ڏس مان ڪيڏو سهڻو آهيان، هن مشڪرن جي ڳوٺ جو نڪ آهيان. نڪ ته آهين پر سدائين ڀريل ۽ بدبودار. اڙي شابس آ مون کي جو تو جهڙي ٻالي سان گذاريان پئي، نه ته منهنجو جوڙ ته سيٺ ڌنو هيو. علي، علي مان ڪاڏي وڃان، ڪنهن کي چوان، بينامي کاتا حوالن جا، بينامي زالون ڌنوء جون. خبر ناهي ته حواليء جي شناسي ڪارڊ تي الائي ڪنهن کاتو کولرايو. مار پئين خداء جي جي منهنجي نالي تي کاتو کولرائين ها. ته ڇا بينڪ بند ٿي وڃي ها؟ اڙي هاڻي يکي بند ڪر، گهر جو ڪم ڪار ڪرڻو آ، اڳي ئي منهنجي طبيعت به صحيح ناهي ته ڏيانء نه وري ڪٽڪو. مڙسن کي ڪٽڪا نه پيار ڪبو آ. اڙي هاڻي چپ ڪري تون اچ. صابوء هار لاٿا، ڏني وري کسي ورتا. ظالم ظلم نه ڪر، طوطي جا پر نه پٽ. عشق لڳئي ته پوء پڇندو سائين ڪيئن روئبو آ ڪنهن جي پيار ۾. او ڀت ڪرئي ته پوء پڇندو. اڙي مئا مٺو تون آ راڳ ٿو ڳائين پيو. مان سمجهيو ته ادي وارو گڏهه راڪيٽ ٿو هينگي. هلڙي بندوق تنهنجو ٺڪاء. اڄ ته اسان جي دردن ۽ دانهن جي به ماڻهو مذاق ٿا بنائين. ۽ مان درد مان دانهن ٿو ڪيان ان دانهن کي به سيٺياڻي گڏهه جي هينگ ٿي سمجهي. عشق لڳئي ته پوء پڇندو سانء ڪيئن روئبو آ ڪنهن جي پيار ۾. اڙي ڀت ڪرئي ته پوء پڇندو سانء ڪيئن روئبو آ ڪنهن جي پيار ۾. سيٺياڻي هيء دل دردن جي ماريل اهي تڏهن ٿا بندوق مان ٺڪاء نڪرن. روئين ڇو ٿو هيڏا سارا خلق ٿو کلائين. ڪاٿي ٿي کلي خلق سواء او هن ٻوچيء جي. سيٺياڻي مان مان ڪاٿي ٿو روئان مان روئان ڪونه ٿو. اهڙي راڳ کان ماٺ ڀلي اٿئي. توکي ڇا ٻڌايان ته هن ان اندر ۾ ڪهڙا ٿا سورن جا سلا ڦٽن. منهنجي ته قسمت ئي ڦٽل اهي. حوالي به ڪروڙپتي ٿي ويو. چلڪڙي بيوفا ٿي وئي. هاڻي اسان بيواهن جو ڇا ٿيندو؟ ڪا ڳالهه ڪونهي. تون حواليء جو چمچو ٿي وڃ. منهنجو مطلب آ ته حواليء جو واٺو ٿي وڃ. پگهار کان علاوه گارگند به مفت ۾ ملندي. ٺٺ ٿي ويندئي جوان. ههڙي قسمت عشق لاهه ڪڍي ڇڏيا آهن. عشق لڳئي ته پوء پڇندو سائين ڪيئن روئبو آ ڪنهن جي پيار ۾. او ڀت ڪرئي ته پوء پڇندو سائين ڪيئن روئبو آ ڪنهن جي پيار ۾. ٽوني، اهي 20 ڪروڙ گهڻا ٿيندا آهن؟ چاچو، ڪمال ڪري ڇڏيو. 20 ڪروڙ 20 ڪروڙ هوندا آهن ۽ نه ڪو روپيو گهٽ نه ڪو روپيو وڌيڪ. اها ته مون کي به خبر آ، پر ايترو ٻڌاء ته 20 ڪروڙ ڪيترا ٿيندا آهن؟ او ايترا! ڀاڪر جيترا. اڃا وڌيڪ. ڀلا ٽيبل تي ڍير ڪجي ته ان ۾ ماپي ويندا. اڃا به گهڻا. اڃا به گهڻا. چاچو انڪل تون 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 روئين ڇو پيو؟ انڪل توکي قسم آهي پنهنجي نامي ۽ بي نامي زالن جو تون روئندو نه ڪر. چاچو انڪل تون روئندو ائين جيئن ڪنهن ٻار کان ڪير شيء کسي ڀڄي ويو آهي. روئان ان جي ڪري ٿو ته انهن پئسن تي حق منهنجو. حواليء کي ڇو مليا؟ نصيب جي ڳالهه انڪل، حوالي جو نصيب هو. ڀلا ٽوني، جي مان هن کي گهوٻي هڻي ۽ اهي پئسا ڪڍانس ته ڪڍي سگهانس ٿو؟ ان لاء اوهان کي سياستدانن جو چمچو ٿيڻو پوندو. نه نه، مان چمچو ڪونه ٿيندس. مان اهڙن ماڻهن کي ماڻهن مان ڪتو ٿيندي ڏٺو آهي. مان ڪيترن ئي ماڻهن کي سوشل ميڊيا تي سياستدانن جا ٻوٿ چٽيندي ڏٺو آهي. انڪل، نظر نظر جو فرق آهي. مون ته نوڪر کي مالڪ ٿيندي ڏٺو آهي. نه بابا نه، مون کان اهو ڪم ڪونه ٿيندو. ها ته پوء شڪر ڪر انڪل، پرايا محل ڏسي پنهنجا جهوپڙا نه ڊاهه، پرايا بوٽ ڏسي پنهنجون چوپلون نه لاهه. هلا به آ نه تنهنجي. گلي او گلي ٿورو هيڏي آ هيڏي آ الا تون ايڏي سهڻي آ ايڏي سهڻي آ ڄڻ ڀت تي ڀونٽو ڇاپيو پيو آ تنهنجو نڪ ته ايڏو سهڻو آ ڄڻ ٿالهيء ۾ ڪچو زيتون پيو آ ۽ تنهنجون اکيون. بس بس ڪر گهڻي تعريف نه ڪر ته ڪٿي مان مغرور نه ٿي پوان ۽ ٻڌ ته گهٽ تون به ناهين پري کان پڌرو ئين. جيئن تارن ۾ چنڊ آ، مٺاڻ ۾ کنڊ آ. نه نه ڄڻ ڄڃ ۾ ميراسي ويٺو آهي، ڪبوترن ۾ ڪانء ويٺو آهي ۽ ماڻهن ۾ ٻلو ويٺو آهي. ميائو. خبردار ٻلي، مون کي ٻلو نه چوندي ڪر. ڇو ته مان چڱن ڀلن کي ٻلو ٿيندي ڏٺو آ. گلي، تو ۾ ته منهنجو ساهه آ. توکان سوا ته منهنجو جيون تباهه آ. ايڏو منهنجو توسان پيار آ. پوء به ماڻهو چون ٿا ته گلو ٿيو تنهنجي لاء خوار آ. هاڻي ٻوهارو تنهنجي لاء تيار آ. وٺ ڪم ڪري وٺ جلدي ڪر. گلي، منهنجي سهڻي گلي، هاڻي تون به مون کان ڪم ڪرائيندينء نه؟ گلڻ، گلڻ مان ڇا ڪيان؟ مان مجبور آهيان نه. جيڪڏهن توکان ڪم نه ٿي ڪرايان ته امان ۽ بابي جون. سمجهه نه ڳالهه کي. مس مجبور آ گهر ڄاٽو مجبور آ ڀلي ڪيڏو به ڪنڌار هجي. او منهنجو کٽي آيو خير سان هو حوالي او منهنجو کٽي آيو خير سان هو حوالي او جنهن جا پير پنج سير لا هو حوالي. ها او جنهن جي ٻوٿ ۾ آ ڌوڙ لا. هو حوالي. او جنهن جا وار بيڪار لا. هو حوالي. نه نه ڪنا مٺل منهنجي حواليء جي گلا نه ڪر. اهو موالي ڪنو ڍانڀر جو دٻو پنهنجي پيء جو ئي ناهي، تنهنجو وري ڪيئن ٿيو؟ مٺا مٺل سڃا ڪنا پري ٿي تان، مون کي تو مان غربت ۽ سڃائي جي ڌپ ٿي اچي. مند مٽجندي آ وقت تي، پر تنهنجي ڦرڻ جو ته ڪو وقت ئي ناهي. ائين نه ڪر چلڪڻي، مون کان منهن نه مٽ. دل جو در پٽ ته ڪيو روح رهاڻيون. اسان غريبن کي به ڪا لفٽ ڪراء. منهنجي دل جا ۽ دل جي لفٽ جا دروازا خراب ٿي ويا آهن، تو لاء کلن ئي نٿا. اڳي ته اهي دروازا مون لاء کلندا هيا، هاڻي الائي ڇو لفٽ ئي نٿي ڪرائي. لفٽ بيمار ٿي پئي آهي، پير ۾ ڪنڊو لڳو اٿس. لفٽ ۾ ڪانگوء جو جن گهري ويو آهي، سمجهئي؟ هل اڙي بندوق تنهنجو ٺڪاء. اهو لفٽ ۾ جن ڪيئن گهڙندو؟ جيئن لفٽ کي ڪنڊو لڳندو آهي. هاڻي هل هتان، مون کي بور نه ڪر. مان پنهنجي حواليء جي يادن ۾ غرق ٿيڻ ٿي چاهيان. هڪ غريب جو ٻار، ٻيو وري عشق مٿي تي سوار. هه. هل اڙي بندوق تنهنجو پڪا ٺرڪي سارا ٺڪاء. اڙجي ويا آهن جوان سارا. پوڙها پڪا ٺرڪي سارا اڙجي ويا آهن جوان سارا کلي کلي کيرا ٿيندا. السلام عليڪم. ابي وعليڪم سلام يار هلا ديا تم لوگو ني. موالي هاڻي طبيعت ڪيئن آ؟ ڇا ٿو سمجهين؟ اهو ان خوشي ۾ مري ويندو ڪين نه؟ حوالي في الحال ٺيڪ ٿي ويو آهي ۽ ڪراچي ويو آهي. ڪراچي مان گاڏي وٺڻ ويو آهي ۽ جيئن ئي گاڏي وٺي ايندو پوء مري ويندو. پڪ اٿئي ته حوالي مري ويندو يا مڙئي اسان جي دل خوش ڪرڻ لاء ٿو چوين؟ بابا هاڻي حوالي پئسي وارو ماڻهو آهي ۽ پنهنجي مرضي جو مالڪ آهي. دل ڪندس ته مري ويندو نه ته راولپنڊي مان موٽي ايندو. نه ته سڌي ڳالهه آهي ڪتي جي قبر تي ته هليو ئي ويندو. الله ڪندو ته ڪتي جي قبر نصيب ٿيندس. ها بابا پئسو پئسو آهي، پئسي واري ماڻهو جي مرضي آ، وڻيس ته مري نه وڻيس ته نه مري. اهو مري وڃڻ نه، مان ڪو مري وادي جي ڳالهه پيو ڪيان. سنڌ ۾ به اهڙا ٿڌا ماڳ آهن، جنهن کي گورک هيل ۽ ٻئي کي ڪتي جي قبر وارو علائقو چوندا آهن. اڇا، ڪوهه مري شهر جي ڳالهه ٿو ڪري. اسان وري اجائي پيا خوش ٿيون. ادا ٽوني اندر ئي ساڙي ڇڏي. ادا ننڍا. جي ادا وڏا. اچ ته هلون. اچ. ابي هلا ديا ابي ان لوگون ني بي بيوقوف ڪهين ڪي. اڙي سڃاڻان ٿي مان توکي. تون ڪيو ڇا آهي سڄي زندگي. سڄي زندگي کيڏي اٿئي جوا. اڙي تنهنجو لالو به تو وانگر نڀاڳو آهي نڀاڳو. تنهنجي نالي تي ته بينڪ ۾ ڪو اڪائونٽ به ناهي. ڏس ڀاڳ حواليء جا. نه ڪو سو نه ڪو هزار. پورا 20 ڪروڙ نڪتا اٿس 20 ڪروڙ. اڙي منهنجا 40 ڪروڙ نڪرندا. رک شرط. اهو حوالي ڪار وٺڻ ويو آهي نه، مان جهاز وٺي ايندس جهاز. جيڪڏهن حواليء جو بئنڪ ۾ اڪائونٽ آهي نه ته منهنجو به ٿي سگهي ٿو. ها باقي اها ٻي ڳالهه آهي ته بئنڪ وارن کان مان وسري ويو آهيان. سڀاڻي مان شهر ويندس، بئنڪ مان جاچ ڪري ايندم. هه دل سان دعا ئي نٿي لڳي ته تنهنجا به ڪي ڪروڙ نڪرندا. توکي ڏسي ته نوٽ ائين ڀڄي ٿا وڃن جيئن ڪوئا ٻليء کي ڏسي ڀڄي ويندا آهن. ايڏو ته تون خوبصورت آهين، پئسا به توکان ڊڄن ٿا. چري مان وڏو ڀاڳ وارو هيس، پر جڏهن کان نه توسان اچي شادي ڪئي، اصل بنبو ئي ڀورجي ويو. هاڻي ڀاڳ اچي ته ڪاڏانهن اچي؟ اڙي سڃاڻيان مان توکي سڃاڻيان، توکي ڇا مان تنهنجي وڏن کي به سڃاڻيان. پڻهين مرياد جو جيڪو ٻوٿ ڏسندو هيو نه، اهو جيل هليو ويندو هيو. اهڙا ته اوهان جي وڏن جا ٻوٿ هيا. اهو ته منهنجو بابو مرحيت جمعدار هيو، انهيء ڪري. ۽ بابا مرحيات جي اڳيان نه پوليس جا جمعدار به سر جهڪائي ويهندا هيا. پڻهين مرحيت حجم هو ان جي ڪري. پر تون مون کي ميڻا نه ڏي. مان سڀاڻي ويندس بئنڪ ۾. ڏسان ٿو ته بئنڪ وارو ڪيئن نه ٿو مون کي پئسا ڏي. ها ها ڏسنداسين ڪهڙا ڦاڙا مارين ٿو. واهه حوالي تنهنجو ڀاڳ، واهه واهه، واهه واهه. هڪ ئي ڌڪ ۾ راتو رات ۾ ڪروڙ پتي. واهه حوالي تنهنجو ڀاڳ، واهه واهه. راڳ؟ ڪٿي آهي راڳ؟ ٻوڙا راڳ نه، ڀاڳ ڀاڳ. صفا مولائي ٻوڙو آهين ڪو. ٻڌو اٿم ته سگهڙ به موٽي آئي آهي. مولائي، ها ها، ممتاز جو راڳ به ڀلو آهي. اٽو چ گهوٻاٽو، اڇو اٿئي منهن. ڇا ڇا؟ ڇا چئي؟ اچئي ٿو مينهن. هاڻي مينهن ڪٿان آيا؟ ڪڪو ڪنڍائي، تون به سائين وڏو لاهو آهين. هڪڙو بيمان، ٻيو وري ڪوڙو. ڇڏ ٻوڙي جي جان. ان مان اڙجي ويندين، ڄڻ ڊونڊي ٻير ۾ پٽڪو ڦاٿي. پر سيٺ ڌنو، اهي 20 ڪروڙ حوالي جي کاتي ۾ آيا ڪيئن؟ حوالي ڪو واپڊا ۾ ايس ڊي او آهي ڇا؟ بابا ڪڪو، ڀاڳ ڏي ڀيڙو ته دال مان سيرو. ها سائين برابر، اهو ٻيڙو ڪنڀر به وڏي ڳالهه آهي. ڇا ته گاگهر وڄائيندو آهي. ڇا ڀلا ممتاز مولائيء سان اهو به گڏ آهي ڇا؟ تون چپ ڪر ٻوڙا. منهنجو نالو ٿي ڌنو ڌوٻي. اهڙي هڻندوسانء گوٻي جو گهر به هٿ ڪونه ايندي. ها. نه چئيس، ويچارو ڪڪو ٻاڻو نه سهي پر آهي سٺو. ڪڪو ڪنڍائي، هن ٻوڙي جي دل ۾ نه ڪجان. هي واپڊا وارن کي ماڻهو ئي ناهي سمجهندو. خير آ خير. اسان به جڏهن واپڊا ۾ ڀرتي ٿيا هياسين تڏهن ئي ليکا چوکا لاهي ڇڏيا هئاسين. تون حوالي جا حوالا ڏي، ان کي ايترا پئسا آيا ڪٿان؟ جڏهن حوالي ڄائو هو، حواليء جي ڏاڏي سپاٽي خان ان جي نالي تي بئنڪ ۾ کاتو کوليو هو. پوء سپاٽو خان حواليء جي کاتي ۾ رقم جمع ڪرائيندو ويندو هو. سپاٽو مري ويو ته اهو ڪم وري گهوٻاٽي جاري رکيو. پئسن تي وياج به لڳندو ويو. ائين ئي پئسا وڌي وڻ ٿي ويا. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. مشڪرن جو ڳوٺ ٿئي.